نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، محمد و آل محمد دے دشمناں تے لعنت، دشمنانِ عزاداری تے لعنت۔ بار دیگر بلند تر صلوات پڑھو سارے رل کے۔ صلوات بے شک ہکا پڑھو، ایویں پڑھو جیویں گھرانہ لائقِ صلوات ہے۔ مالک الملک اللہ بحقِ 14 معصومین علیہم السلام تہاݙا ایں مقدس مقام تے صفِ عزا تے ٹرایا منظور و مقبول فرمائے۔ بانیانِ صفِ عزا، منتظمینِ عشرۂ محرم الحرام، معاونینِ عشرۂ محرم الحرام دی اے سعیِ جمیلہ، ذکر دے پاک وارث اپݨے پاک دربار وچ منظور و مقبول فرمائے۔ مالک توفیقاتِ خیر وچ اضافہ فرمائے۔ جمیع مومنین و مومنات جتنے جتنے چل کے عزا دی ایں پھوڑی دے اتے حاضر تھئے ہو، مالک قدم قدم تے اجرِ عظیم عطا فرمائے، اجرِ کثیر عطا فرمائے، اجرِ جزیل عطا فرمائے۔ اول و آخر اہم ترین دعا، خالقِ کائنات منتقمِ حقیقی دے ظہور تعجیل فرمائے۔ تمام تر دعاواں دی قبولیت دی خاطر بلند تر صلوات پڑھو۔ صلوات ایویں پڑھو جیویں گھرانہ لائقِ صلوات ہے۔ مہربانی کر کے، میکوں زیادہ لمبی ڳالھ کرݨ دی ہݨ ضرورت ہے وی کوئی نہ، کیونکہ آکاش بھرا وی پہنچݨ والے منبر دے اتے۔ تساں مہربانی کر کے جیڑھے کیمرے توں پچھاں پچھاں ٻاہندے ودے رہندے وے نا، بھئی شاید کیمرے دے وچ آ ویسوں تے اساں کوئی نعرہ مریندے پئے ہوسوں یا صلوات پڑھدے پئے ہوسوں تاں کوئی مسئلہ پیدا تھی ویسی۔ علمین دے درمیان کھڑا کوئی مسئلہ پیدا نہیں تھیندا، اڳاں تشریف گھن۔ اے ڄاݨ کے پچھاں نہ ترٹ ترٹ کے ٻاہوݨا، اے کوئی طریقہ کار نہیں۔ کوئی نظم و ضبط ہوندا ہے، کوئی سوہݨے انداز دے نال ٻہہ کے سوہݨیاں صفاں بݨا کے اڳاں آ ونڄو سارے۔ صلوات ہی پڑھدے ہو تے مہربانی کر کے اڳاں اڳاں تھیندے ہو۔ صلوات اچی پڑھو سارے رل کے۔ ہݨ چاچا تہاکوں تاں میں کجھ آکھ نہ سڳدا کیونکہ تساں چنڈاں ڈھیر پچھاں ملݨ شروع تھی ڳئے۔ چاچا تھوڑے تھوڑے اڳاں تھیو۔ مہربانی کرو، کیونکہ اڳوں جگہ خالی ہے نا، تاں پچھاں پچھاں ونڄݨ دی کیڑھی ضرورت ہے؟ صلوات باجماعت پڑھو پاکاں دی پاک ذات۔ میں خاکی دے ادراک وچ کیویں آوے، میں بندۂ بشر خاکی، شان بیان کرݨی ہے نور دی۔ میں خاکی دے ادراک وچ کیویں آوے، میں کیویں ݙساواں جو کیا سہی ادا ہے۔ کیا کہنے؟ یا میں خاکی دے ادراک وچ کیویں آوے، میں کیویں ݙساواں جو کیا سہی ادا ہے۔ بنا لا الہ دی ہے اکبر دا بابا، تے اکبر دے پیو دی بنا سہی ادا ہے۔ بنا لا الہ دی ہے اکبر دا بابا، تے اکبر دے پیو دی بنا سہی ادا ہے۔ شب معراج دا چاچا شعر پیا پڑھنا، تشریح کرݨ دی ضرورت کوئی نہیں۔ ہئی سرور کوں ٻچڑی دی خوشبو پئی آندی۔ جیڑھا حاضر ٻیٹھے ڳالھ اوندے نال ہے۔ فجر فجر دا ٹھڈا ٹائم ہے، جیڑھا ہݨ وی گرمی منائی ٻیٹھا ہووے تاں میں تاں اوندا ضامن کوئی نہ۔ ہئی سرور کوں ٻچڑی دی خوشبو پئی آندی، ہئی ایویں لڳدا ہے عرشاں تے رہندی۔ اے معراج دی شب حقیقت کھلی ہے جو جڳ تے حجاب خدا سہی ادا ہے۔ یا کیا کہے؟ اے معراج دی شب حقیقت کھلی ہے جو جڳ تے حجاب خدا سہی ادا ہے، خدا سہی ادا ہے، حجاب خدا سہی ادا ہے۔ شعر پڑھݨ اپݨی طرفوں نہ آہدا پیا، حدیث قدسی دا بھائی جان منظوم ترجمہ پیش کریندا پیا شعر دی صورت دے وچ۔ جیڑھا ہݨ چپ کر کے ٻیٹھا رہ ڳیا، اوندا اپݨا نصیب ہے۔ میں اپݨی طرفوں نہ آہدا پیا، حدیث قدسی پیا پڑھداں۔ اے سنسار سارا نبی کاݨ بݨیا۔ اے ساری کائنات، اے سارا زمانہ، اے سنسار سارا نبی کاݨ بݨیا، تے خود مصطفیٰ ہے علی کاݨ بݨیا۔ جیڑھا حاضر ٻیٹھے ڳالھ اوندے نال ہے، سنسار سارا نبی کاݨ بݨیا، تے خود مصطفیٰ ہے علی کاݨ بݨیا، تے تخلیق شیر خدا مرتضیٰ دی قسم نال واحد وجہ سہی ادا ہے۔ تخلیق میرے خدا مرتضیٰ دی قسم نال واحد وجہ سیدہ ہے۔ آخری شعر پڑھدا پیاں، اپݨی زندگی توں قیمتی شعر پڑھدا پیاں، اپݨے قد توں وݙا شعر پڑھدا پیاں۔ سرکار پئے فرمیندن، زمانے توں ودھ کے میں سرور ہاں صادق۔ ساریاں دا ایہو عقیدہ ہے تاں سلطان الانبیاء توں زیادہ سچا ٻیا کون ہو سڳدا ہے؟ زمانے توں ودھ کے میں سرور ہاں صادق، مجسم صحیفہ ہاں قرآن ناطق، مجسم صحیفہ ہاں قرآن ناطق۔ علی ہے اگر روح نہج البلاغہ تو روح حدیث کسا سیدہ ہے۔ کیا کہہ؟ علی ہے اگر روح نہج البلاغہ تو روح حدیث کسا سیدہ ہے۔ مخدرہ عصمت پاک سئیں دی پاک ذات دے اتے اکھاں بند کر کے ہک سوہݨی جئی صلوات پڑھو۔ صلوات ہک لیکن سارے رل کے پڑھو۔ الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ بلند صلوات۔ وعلی حسن المسموم وعلی حسین الغریب۔ رخساراں زخمی جوڑی دے۔ مسیب پڑھ چھوڑے۔ نوکراں، نوکراں لکھ واری پڑھدا رہے۔ رخسار ہن زخمی جوڑی دے۔ کئیں ݙٹھن؟ ݙٹھے منزل سوگ تے مائے۔ اتنا وݙا مصائب میݙے کول ہے کوئی نہ۔ ݙو پیاسے ٻال نماز پئے پڑھدن، پیا کول وہندے دریا۔ نوکراں، نوکراں، کرلا کے رو۔ کلھا توں پرسے دے کیتے نہ آیا ٻیٹھا، لاہور دی ملکہ آئی ٻیٹھی ہے۔ نوکراں، نوکراں، لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ رخسار ہن زخمی وہ جوڑی دے۔ ݙٹھے منزل سوگ تے مائے، ݙو پیاسے ٻال نماز پئے پڑھدن، پیا کول وہندے۔ نوکراں، نوکراں۔ ݙو پیاسے ٻال نماز پئے پڑھدن، پیا کول وہندے دریا۔ جیڑھی اکھ دا ہݨ تک وضو نہیں ہویا۔ چاچا، جیندے تے ماݨ ڈھیر ہووے نا، بھائی جان، جیندے تے ماݨ ڈھیر ہووے تے ݙکھ ویڑھ ونڄن، پر سب توں پہلے اوہو سڄݨ یاد آندے۔ ہݨ میں ݙیہداں کون سینہ پیارا کریندے۔ بی بی آہدی حالت میݙی ہے او جوڑی دی، آ ݙیکھ عباس بھرا اے۔ او ایݙا ظلم کیتس او میݙے لالا دے ڳئے چہرے رنگ بدلا۔ صدقے، صدقے، صدقے۔ نوکراں لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ جیندے اتے ماݨ ڈھیر ہووے، جیندے اتے ہجھ ڈھیر ہووے، ماݨ ڈھیر ہووے، سڄݨ او یاد آندے۔ حالت میݙے ہے او لالاں دی، آ ݙیکھ عباس بھرا ایݙا ظلم کیتے سوا، میݙی جوانی دے وا ڳئے چہرے رنگ بدلا۔ صدقے، صدقے، صدقے۔ سوہݨا رو ٻیٹھے ہو۔ سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ۔ آ ونڄو پھر، آ ونڄو۔ منبر دے اتے آ ونڄو۔ سوہݨا رو ٻیٹھے ہو۔ سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ تساں سوہݨے ویݨ کر کے رنے ہو۔ حق وی ایویں بݨدا ہے۔ تساں کیا نوکر ہاں سائیں، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ حالت میݙی ہے او جوڑی دی، ݙیکھ عباس بھرا ایݙا ظلم کیتے سوا، میݙی جوانی دے وا ڳئے چہرے رنگ بدلا۔ صدقے تھی پواں، نوکر ہاں، نوکر ہاں۔ چاچا منت کرینداں، چاچا میں ہتھ نہ ٻدھو نیاز حسین، میں ہتھ ٻدھینداں، ہک ویݨ اڳلا سݨ چا، اوندے بعد ݙو دے ݙو ویݨ کرینداں، منبر بھرا دے حوالے کرینداں۔ میکوں ہک پراݨا جیہاں بند یاد آ ڳئے۔ تساں سوہݨا رو ٻیٹھے ہو، میݙا دل پیا چاہندا ہے۔ رو تساں سوہݨا ٻیٹھے ہو، بزرگاں دی قبر تے پڑھدا کھڑاں۔ مالک درجات بلند فرماوے، میݙے ݙاݙا جان خیال محمد، مولانا غلام حیدر کلو مرحوم مغفور۔ کئی بزرگ چہرے میݙے سامݨے ٻیٹھن، میں تاں ہک بند میں تہاکوں انہاں دے رنگ دے وچ سݨاواں چا۔ اگر تہاݙا دل ہووے، اگر اجازت ہووے تاں میں بند سݨا چھوڑاں۔ ݙو ٻال یتیم رقیہ دے وا، او جݙاں نکھڑ ڳئے پیو ماء توں، او رہ رلدے ظلم دی نگری وچ، او ادھ رات کوں بھل ڳئے راہ۔ نوکر ہاں، نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ ݙو ٻال یتیم رقیہ دے وا، او جݙاں نکھڑ ڳئے پیو ماء توں، او رہ رلدے ظلم دی نگری وچ، او ادھ رات کوں بھل ڳئے راہ توں۔ ودی موت ڳلیندی اے ٻالاں کوں، او ملے موت کوں میں دریا توں، او جݙاں کُس ڳئی جوڑی مسلم دی، او چھٹ بقیع ڳئے زہرا۔ صدقے تھی پواں، صدقے تھی پواں۔ نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، ہک نوں ودا مسئلہ میں کیا پڑھݨا ہے۔ ودی موت ڳلیندی اے ٻالاں کوں، او ملے موت کوں میں دریا توں، او جݙاں کُس ڳئی جوڑی مسلم دی، او ڳیا چھٹ بقیع زہرا۔ مالک کوکاں قبول فرماون۔ سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ ہک نوں وݙا مصائب ٻیا کیا ہووے سئیں؟ ودی موت ڳلیندی اے ٻالاں کوں، ملے موت کوں مݨ دریا توں۔ جݙاں کُس ڳئی جوڑی مسلم دی، ڳیا چھٹ بقیع دکھیا۔ نہیں پڑھدا سارا مضمون۔ تمہیداً ہک جملہ آہداں، ݙو ماتم دے ویݨ کرینداں، منبر بھرا دے حوالے کرینداں۔ اڄاں بابے دی لاش، ہائے ہائے۔ میں تہاکوں ݙو دفعہ پہلے وی عرض کیتی کھڑاں، کرلا کے رو اڄ لاہور دی ملکہ پرسے کیتے آئی ٻیٹھی۔ ہائے، جیندی ہک نہیں، ݙو نہیں، چھ اولاداں۔ ہک نوں وݙا مصائب کیا ہووے؟ اڄاں بابے دی لاش ڳلیاں دے وچ پئی ہئی۔ قاضی دا پتر آیا، شہزادے جاڳو، ہک قافلہ پیا ویندے مدینے۔ تاریخ کھڑا پڑھداں۔ جاڳو، ہک قافلہ پیا ویندے مدینے۔ چھوٹا شہزادہ ٹھڈا ساہ بھر کے آہدے، جاڳدے تاں او ہن جیڑھے ستے ہوئے ہوون۔ ہائے، ہائے، ہائے۔ جڳایا انہاں کوں ویندے جیڑھے ستے ہوئے ہوون۔ ایݙے کیا آہدے، تہاکوں پتہ لڳ ڳئے؟ تہاݙا بابا مارا ڳئے۔ تنہا سالار سئیں، یتیم تھی ڳئے ہیں۔ ساکوں راتیں پتہ لڳے، سمݨ دی کوشش کریندے پئے ہاسے، خواب دے وچ ہک کالے برقعے والی بی بی آئی ہے، جیڑھی اچے جیہے ویݨ کر کے آہدی، آمدن خیر دے ہوئے، اللہ راسی بابا ڳئے۔ قبول فرماویں، اللہ راسی بابا مارا ڳیا۔ ٹر پئے شہزادے۔ مالک کروٹ کروٹ جنت نصیب فرماویں، ݙاݙا جان مورخ آل محمد، مولانا غلام حیدر کلو مرحوم مغفور۔ او پڑھدے رہندے، ݙوہیں شہزادے اٻاہلے قدم چا کے ٹردے ویندن۔ ہک ٻئے کوں ݙیکھ کے آہدن، جلدی جلدی ٹر ڄلوں، دشمن دا شہر ہے، بابا مارا ڳئے۔ او پڑھدے رہندن، اچانک چھوٹے شہزادے دا پیر ہک لاش دے نال ٹکرایا ہے۔ جیڑھا حاضر ٻیٹھے تے ساہ گھندا ٻیٹھے، ڳالھ اوندے نال پیا کرینداں، ہک لاش دے نال ٹکرایا ہے۔ شہزادہ زمین تے جھݨ پیا ہے۔ او پڑھدے رہندے ہن، وݙا شہزادہ تھوڑا جیہاں اڳاں ٹر ڳیا ہئی۔ اتھاؤں جلدی دے نال واپس آئے، ݙیکھ کے آہدے بخار دا زور ہئی، ٹر نہیں سڳدا۔ چھوٹا شہزادہ منہ کجھ نہیں ہلیندا، اشارہ زمین دے پاسے کریندے۔ وݙا شہزادہ نگاہ کرے، بغیر سر دے ہک لاش ہے، جیندے ہتھاں تے پیراں اچ رسیاں۔ کٹے ہوئے ڳل اچوں ہک آواز پئی آندی ہے، میݙی اوکھے سوکھے نبھ ڳئی ہے، جلدی ٹر ونڄو، دشمن دا شہر ہے۔ میں تہاݙا اللہ راسی بابا، جتنا جلدی تھی سڳے کوشش کرو، مامے کوں ونڄ ملو۔ نوکراں، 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 لکھ واری پڑھدا رہ ونڄاں، جتنی جلدی تھیوے۔ ونڄ کے مامے کوں ملائے تے مامے کوں ونڄ کے اکھائے جو بابا آہدا پیا ہئی، حالات بدل ڳئن، شریف بھیݨاں نہ گھننا ہے۔ چھوڑ ݙتا سارا مضمون، سارا مضمون چھوڑ ݙتا۔ کتھاں ہے قسمت، کتھاں گھن آئی؟ حارث دے گھر۔ درمیانی سارا مضمون چھوڑ ݙتے۔ حارث دے گھر گھن آئے۔ حارث دے گھر آئے۔ حارث دی زوجہ دی نگاہ پئی ہے۔ اپݨی ٻانہی کوں ݙیکھ کے آہدی ہے کہ کوفے دے تاں نہیں نظردے، اے تاں مرج البحرین دے موتی نظردن۔ اے ݙیکھ کے آہدی ہے، بسم اللہ کر، نال اللہ دا شکر ادا کر، اے مہمان تیݙے گھر نہیں آئے، جنت ٹر کے تیݙے دروازے تے آ ڳئی۔ اے مسلم دے یتیم ہن۔ جݙاں پتہ لڳے نا مسلم دے یتیم ہن، ہݨ سینہ پیارا نہ کریں، سر چا کے ہک دفعہ ݙیکھے میݙے پاسے، اے جلدی، اے تاں خوش تھی ویا نا جو جناب مسلم دے شہزادے آ ڳئے، دھاڑاں مار کے رنی ہے۔ جلدی دے نال اڳاں ودھی ہے، سڄا ہتھ رکھیسی وݙے شہزادے دے سر دے اتے پیار دا، کھٻا ہتھ رکھیسی چھوٹے شہزادے دے سر دے اتے پیار دا۔ اس انداز دے نال ہی سر دے اتے پیار کرݨا شروع کیتا ہے۔ چھوٹا شہزادہ تڑپ ڳئے، رو رو کے آہدے، مائی تیکوں کئیں ݙسائے جو اساں یتیم تھی ڳئے ہیں؟ آہدی ہے، تہاکوں پتہ کوئی نہیں جو تہاݙا بابا مارا ڳئے؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، ہݨے ڳلی دے وچ بابے دی لاش ݙٹھی سے، لیکن غربت دی اتنی انتہا ہے، ساکوں تاں ویݨ کرݨ دا موقع ہی۔ صدقے تھی پواں، صدقے تھی پواں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، ساکوں تاں ویݨ کرݨ دا موقع ہی نہیں ملیا۔ کھاݨا کھوایا، پاݨی پلایا، جیڑھے ویݨاں کیتے میں محنت کیتی ہے نا، میں سارا مضمون کٹ چھوڑے، قریب توں میں ویݨ کرݨا چاہنا۔ کھاݨا کھوایا، پاݨی پلایا، بالا خانے تے ݙو بستر بݨا ݙتے۔ ہک دفعہ ذہن گھن ونڄ کوفے، بالا خانے دے کتنے شہزادے، کتنے؟ ݙو۔ بستر کتنے بݨا ݙتے؟ ݙو۔ وݙا شہزادہ ٹھڈا ساہ بھر کے آہدے، مائی، ہک بستر چا گھن۔ ہائے ہائے، مصائب تاں میں پڑھ چھوڑے۔ ہک بستر چا گھن۔ آہدی ہے، ݙو جو ہیوے۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، جݙاں ماں توں نکھڑے ہیں نا، چلو بابے نال ہوندے ہاسے تے بابے دے وی کٹھے سمدے ہاسے۔ جݙاں بابے توں نکھڑ ڳئے، ہݨ ساکوں کلھے نیندر کݙاں آوݨی ہے؟ اساں کٹھے سمدے ہیں، ساکوں لڳدے ساݙی زندگی دی آخری رات ہے۔ ہک ٻئے کوں ڳل لا کے سم ڳئے شہزادے۔ انوں حارث ملعون، سارے آکھو لعنت بے شمار۔ اے گھر دے وچ واپس آیا، کھاݨا نہیں کھاندا، پاݨی نہیں پیندا۔ اے ݙیکھ کے آہدے، پاݨی کیوں نہیں پیندا، کھاݨا کیوں نہیں کھاندا؟ آہدے، ساری ݙیہاڑ مسلم دے یتیم ڳولیندا رہ ڳیاں، میکوں مسلم دے یتیم نہیں ملے، انعام توں محروم تھی ڳیاں۔ اے ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، ݙسا ہاں، اللہ دے ناں تے ݙس ہاں، اے مسلم دے جو یتیم ہن، اے بھݨیجے کیندے ہن؟ ہائے، ہائے، ہائے۔ میں اشارہ کر چھوڑا، اے بھݨیجے کیندے ہن؟ آہدن عباس دے بھݨیجے۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، تیکوں حیا نہیں آندا؟ جݙاں توں عباس دے گھوڑے دا نوکر ہاویں، تیݙا کھاݨا ایں جوڑی دی ماء اپݨے ہتھاں نال بݨیندی ہے۔ بے حیا، کجھ تاں شرم کر۔ اے آہدے میں سخت غیظ و غضب اچ ہاں، میکوں ساری ݙیہاڑ نہیں لبھے، میں تھکا ہویاں۔ ایں بی بی نے آکھیا ہویا ہئی، اچا نہ رواہے، اچا نہ ٻولاہے، جیڑھا میݙا شوہر ہے نا، او تہاݙا دشمن ہے۔ بس میں ویݨ دے قریب آ ڳیاں۔ اچانک ادھ رات دے ویلے چھوٹے شہزادے کوں خواب وچ بابا نظر آیا۔ ہائے ہائے، بابا نظر آیا۔ بابا بابا کر کے اٹھا۔ ہائے او میݙا اللہ راسی بابا، ہائے او میݙا پردیسی بابا، ہائے او میݙا کہیں کوں کجھ نہ آکھݨ والا بابا۔ تیݙا بار بار ویݨ کیتے نا، وݙے شہزادے جلدی دے نال ہاں دے نال لایا۔ رو رو کے آہدے، ویر کتھے بابا؟ دشمن دا شہر ہے، ہݨے بابے دی لاش ݙیکھ نہ آئے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، ویر ہݨے بابا خواب دے وچ آیا ہے۔ کلا بابے کوں میں خواب وچ نہیں ݙٹھا، میں نانے علی کوں وی خواب وچ ݙٹھا ہے۔ حوض کوثر دا کنارہ ہے۔ میݙا نانا رو رو کے آہدے، مسلم جوڑی کوں دشمن دے شہر وچ کلا چھوڑ آیا ہے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، مولا تہاݙے نال وعدہ پیا کرینداں، کل او وی اتھائیں ساݙے نال آ ویسے۔ صدقے تھی ونڄاں، نوکراں، نوکراں لکھ واری پڑھدا رہ ونڄاں، کل او وی اتھائیں ساݙے نال آ ویسن۔ وت بابا بابا کر کے روندا ہے۔ ایں بے غیرت دے کناں دے اتے آواز پئی ہے۔ اے بے غیرت ݙیکھ کے آہدے، کون ٻچن؟ کیندے رووݨ دی آواز ہے؟ اے ݙیکھ کے آہدی، کہیں ہمسائے دے ہوسن۔ نفیس جیہاں باریک جیہاں اشارہ کریساں، قیامت تک تہاݙے رووݨ کیتے کافی ہوسی۔ جݙاں آکھے نا کہیں ہمسائے دے ٻال ہوسن، اے بے غیرت آہدے، ہمسائے دے ٻال تاں ہو ہی نہیں سڳدے، اگر کہیں وارثاں آلے ٻال ہوون ہا، انہاں کوں کوئی چپ کراوݨ آلا ہووے ہا۔ مالک ہے قبول فرماوین۔ اگر اے وارثاں، نوکراں لکھ واری پڑھدا رہ ونڄاں، اگر وارثاں آلے ٻال ہوون ہا نا، انہاں کوں کوئی چپ کراوݨ آلا ہووے ہا۔ آہدے بالا خانے دی چابی ݙے۔ آہدی اے چابی گم تھی ڳئی ہے۔ اے بے غیرت ݙیکھ کے آہدے، چابی جو توں نہ ݙیسیں، توں کیا سمجھیندیں، میں تالا تروڑ نہ گھنساں؟ ہائے ہائے، ایں پتھر دا ٹکڑا چایا، ایں تالے دے اتے ضرباں مارݨیاں شروع کیتیاں۔ ہک دفعہ سر چا کے ݙیکھ میݙے پاسے، اس انداز نال اے تالے دے اتے ضرباں کھڑا مریندا ہے، ضرباں تالے تے نہیں، مسلم دی جوڑی دے ہاں تے پئیاں لڳدیاں۔ ہائے ہائے، اے تالا تروڑا، اے اندر داخل تھیا۔ شریعت ہے، اگر کوئی ٻال یتیم ہووے نا، کہیں وی مذہب دا ہووے، اگر تہاݙے سامݨے آ ونڄے نا، دست شفقت، پیار دا ہتھ اوندے سر دے اتے پھیرو۔ جتنے سر دے وال تہاݙی ہتھیلی دے تلے آسن، تہاݙے اتنے گناہ معاف تھیسن۔ اللہ ڄاݨے ایہو سوچ کے مسلم دی جوڑی دے سراں تے ہتھ رکھیس۔ ہائے ہائے، مصائب تاں میں پڑھ چھوڑے۔ اللہ ڄاݨے ایہو سوچ کے امیر مسلم دی پاک جوڑی دے سراں دے اتے ہتھ رکھیس۔ وت جیویں جیویں اے ہتھ چیندا اے، یتیم نال اٹھیندے آئے۔ مالک کوکاں قبول فرماون۔ جیویں جیویں ہتھ چیندا اے، اے یتیم نال بلند تھیندے آئن۔ پوڑی توں تلاں آئے پہلے چھوٹا یتیم۔ جݙاں چھوٹا شہزادہ تلے آئے نا، اچا جیہاں ویݨ کر کے، جیڑھی اکھ دا ہݨ تک وضو نہ آیا، اوندے کیتے بنداں، اچا جیہاں ویݨ کر کے آہدے، ویر، کوئی پٹی ہئی تاں ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ سارے رل کے سوال کرو ہاں، جݙاں وطن توں ٹرے ہاوے، ماں چھوٹے چھوٹے عمامے جو ٻدھائے ہن، او عمامے کن ڳئے ہن؟ جواب ایں ڳالھ دا ہے، جݙاں پہلی واری پیار دے ہتھ رکھے ہن، عمامے لہہ ڳئے ہن۔ نوکراں، نوکراں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، جݙاں پہلی واری پیار دے ہتھ، عمامے لہہ ڳئے ہن۔ ساری رات تھمبیاں دی مہمانی ملی۔ وت میں مضمون دا پورا حصہ چھوڑ ݙتے۔ صبح صادق the time ہویا، ہو سڳدے ایندے دل اچ خیال آیا ہووے، یتیم ہن، سید ہن، انہاں کوں دریا دی سیر کرائی آواں۔ ہائے ہائے ہائے، دریا دی سیر کرائی آواں۔ ایندے نال ایندا ہک غلام ہے حبشی، ایندے نال ایندا ہک پتر ہے 18 سال دا۔ حبشی غلام کوں تلوار ݙے کے آہدے، انہاں کوں قتل کر چھوڑ، تیکوں انعام ݙیساں۔ حبشی ٹر پیا۔ جݙاں حبشی تے نگاہ پئی ہے نا وݙے شہزادے دی، چھوٹے شہزادے دے پاسے ݙیکھ کے آہدے، ویرݨ، ایں حبشی توں ݙیکھ ہاں، جݙاں ساݙا نانا محمد وسدا ہئی نا، اوندا ہک مؤذن ہئی جیندا ناں بلال ہئی۔ او ایندیاں شکلاں نہیں ݙیندا۔ اے ݙیکھ کے آہدے، کون تہاݙا نانا؟ کون بلال؟ جݙاں تعارف کرے، جلدی نال ایں تلوار سٹ چھوڑیے۔ وت اے بے غیرت ݙیکھ کے آہدے اپݨے پتر کوں، ونڄ توں ونڄ، تیکوں انعام ݙیساں۔ اے ٹر پیا، ہݨ سینہ پیارا نہ، ہک دفعہ سر چا۔ چا کے ݙیکھ میݙے پاسے۔ جݙاں اے نال ٹردا پیا ہئی، چھوٹا شہزادہ ݙیکھ کے وݙے ویر دے پاسے ݙیکھ کے آہدے، ویرݨ ݙیکھ ہاں، جݙاں وطن توں ٹرے ہاسے، مامے حسین دے پتر اکبر دی مس ایویں نئیں لاہندی پئی۔ جݙاں آکھے نا اکبر دی مس ایویں نئیں لاہندی پئی، اے آہدے، کون تہاݙا ماما، کون علی اکبر؟ ٹھڈا ساہ بھر کے آہدن، ساکوں سنڄاݨ، اساں غازی دے بھݨیجے ہیں، اساں حسین دے۔ صدقے، صدقے نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄ۔ ایویں جلدی دے نال تلوار سٹی۔ ایندے تلوار سٹݨ دی دیر ہئی، ایں بے غیرت دا غیظ و غضب ودھ ڳیا۔ اے آہدے، میں تیکوں معاف نہ کریساں، میں تیکوں عبرت دا نشان بݨیساں۔ نہ پڑھدا کیویں نماز پڑھݨ ڳئے، نہ پڑھدا اے کیویں آہدا رہ ڳیا کہ چولے لہاؤ۔ بس میں ایہو کجھ ݙسیناں، اے کہیں ویلے چھوٹے شہزادے دے نال آ کھڑدے۔ ہک دفعہ ذہن گھن ونڄ کوفے، سارا مضمون میں چھوڑ ݙتے، کہیں ویلے وݙے دے نال آ کھڑدے۔ اے ݙیکھ کے آہدے، میں مارݨا تے تساں مری ونڄݨا۔ ہائے ہائے، میں مارݨا، تساں مری ونڄݨا۔ اچانک چھوٹے شہزادے دے قریب آیا ہے۔ چھوٹے شہزادے کوں ذرا مارݨ دی کوشش کریندا پیا ہئی، وݙا قریب ہے، رو رو کے آہدے، حیا کر، میݙا چھوٹا بھرا ہے، پتراں دی جا ہے۔ ہݨ سینہ پیارا نہ کرے، ماتم کریندا آ تے وݙے شہزادے دے قریب ڳیا، چھوٹا سامݨے والا ہے، چھوٹے چھوٹے ہتھ ٻدھیندا ہے، چھوٹے چھوٹے ہتھ ٻدھ کے آہدے، نہ مار، میݙا وݙا بھرا ہے، میݙے بابے دی جا ہے۔ نوکراں، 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 لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ ایں جلدی دے نال وݙے شہزادے دے اتے وار کیتا۔ سر تن توں جدا کیتا، سر اتھائیں رکھ چھوڑا، لاش دریا دے حوالے کیتی۔ ݙاݙا جان پڑھدے رہنے ہن، جݙاں لاش دریا دے حوالے کیتی، پہلی لاش لہر ہوئی ہے۔ اے آہدے، میں واپس ولدا پیاں، ݙیکھاں چھوٹا شہزادہ کن ڳیا ہے۔ اے آہدے، میں ݙٹھے، میکوں چھوٹا نظر نہیں آیا۔ جݙاں کھٻے پاسے مڑ کے ݙٹھم، قیامت دا منظر ہئی، بھرا دا سر ہاں نال لئی ودا ہئی۔ رو رو کے آہدا ودا ہئی، رلے آیا سے، کلھا چھوڑ کے ٹریا ویندا۔ انوں اے وین مدینے تے کربلا دے رستے دو منہ کر کے آہدے، نت ماݨ کریندی اماں، ساݙے سامݨے پیکے گھر دا توں تاں آہدی ہاویں۔ نوکراں، نوکراں، لکھ واری پڑھدا رہ ونڄاں، چھوڑ ݙتے سارا مضمون۔ ہائے میݙا اللہ، اڳلا جملہ میں پڑھساں کیویں، توں برداشت کیویں کریسیں؟ تھوڑی دیر دے بعد ہی چھوٹے شہزادے تے آ کے وار کیتا، سر تن توں جدا کیتا، سر اتھائیں رکھ چھوڑا، لاش دریا دے حوالے کیتی۔ بابا جان پڑھدے رہنے ہن، جݙاں پہلی لاش حوالے دریا کیتی ہاسی، او لہراں تے گم تھی ڳئی ہے۔ جݙاں ݙوجھے شہزادے دی لاش دریا دے حوالے کیتی ہے، پہلی لاش لہراں تے ابھری ہے۔ سر تاں نال ہئی کوئی نہ، ہک ٻئے دو اشارہ کر کے آہدن، رلے آیا سے، رلے ولے ویندے آئے۔ رو رو کے آہدن، اماں ولݨ دیاں تانگھاں لا۔ صدقے، صدقے، صدقے۔ مالک ہے قبول فرماون۔ سوائے کہ میں مظلوم کربلا تے دنیا دا نیاز حسین چاچا اڳلا ویݨ، جیڑھے ویݨ کیتے میں محنت کر آیاں، اپݨے وقت وچ میں ممبر بھرا دے حوالے کراں۔ اڳلا ویݨ سݨ نیاز حسین، ݙاݙا جان پڑھدے رہنے ہن۔ ترے ݙیہاڑے لاشاں لڑھدیاں رہ ڳئیاں۔ ہائیو میݙا اللہ، اگر ہݨ نہ روسیں تاں کݙاں روسیں؟ ترے ݙیہاڑے لاشاں لڑھدیاں رہ ڳئیاں۔ مسیب نامی ہک زمیندار ہے، جیڑھا اپݨی کھیتی کوں پاݨی لئی کھڑا ہئی۔ اچانک اے روایت کریندے حیواناں دیاں گوݙیاں زمین تے آ لڳیاں۔ طوفان آوݨ لڳ ڳئے۔ اے ݙٹھے میں ہک ہستی ہے جیندے زلفاں دے وچ خاک ہے، جیڑھی ویݨ کر کے روندی ودی ہے، رو رو کے آہدی، آؤ، ہائے او میݙے یتیم ٻچڑے۔ اے آہدے میں سوال کیتا، اللہ دے ناں تے ݙسا، رووݨ والا کون ہے؟ اے آہدے پہلے میݙے سوال دا جواب ݙے، کلمہ کیندا پڑھدا ہے؟ میں آکھے مدینے والے محمد دا کلمہ پڑھدا۔ رو رو کے آہدے اگر محمد دا کلمہ پڑھدا ہے، میݙے اتے منت لا، لاشاں دفن کرا، او محمد میں آں۔ صدقے، صدقے، صدقے۔ مالک ہے قبول، نوکر لکھ واری پڑھدا رہ ونڄاں، جیندا کلمہ پڑھدیں، او محمد مصطفیٰ میں ہاں، میݙے نال لاشاں دفن کرا، میں تیری جنت دا ضامن ہاں۔ اے آہدے میں جلدی دے نال سامݨے ول آیاں، میں ہتھ ودھینا، کہیں معجز نما دے پتر ہن، میں ہتھ ودھینا، لاشاں کئی کئی گز پچھاں تے ہٹ ویندیاں۔ میں آکھے مولا اے نہیں آندے، ٹھڈا ساہ بھر کے آہدے کیویں آوین، کوفے آلیاں دے ݙرے۔ کٹے ڳلاں چوں آ ڳئی اے، نانا اگر لڳے آئے تماچے تے نہ مریسی۔ صدقے، صدقے، صدقے۔ مالک ہے قبول فرماوین، سیدہ دے لڳے ہو میݙے سوہݨے ٻچڑے۔ اے مومن اے، ݙوہیں شہزادے آئن، ہݨ کر ماتم دی تیاری۔ اے آہدے میں جلدی دے نال شہزادیاں کوں چایا۔ نبی دی آواز آندی ہے، شہزادے میݙے حوالے کر۔ ہک کھٹی کھٹائی قبر ݙٹھی۔ نبی دی آواز آندی ہے، میں لاشاں چینا، توں قبر دے وچ لہے، قبر دے وچ شہزادے دفن کرا۔ ہݨ سینہ پیارا نہ کریں۔ آہدے میں قریب ڳیا ودامی، اچانک ہک پردہ دار دے ݙو ہتھ قبر چوں برآمد ہوئے۔ نبی دی آواز آندی ہے، پردہ کر آیا، میݙی ݙکھے پاسے آلی دھی آ ڳئی ہے، جیڑھی رو رو کے آہدی ہے، بابا ٻچڑے آپ دفن کر۔ صدقے، صدقے، صدقے۔ آخری لائن نیاز حسین، دفن تھی ڳئے ٻچڑے۔ ہݨ میں ݙردا کھڑاں، اللہ ڄاݨے میں پڑھساں کیویں، تساں برداشت کیویں کریسو۔ اتھائیں ذاکر مصائب چھوڑ ویندن، لیکن ہک سوغات غم، اڳلا ہک جملہ سݨینا، تیݙو ماتم آلے ویݨ کرینا۔ میں عرض کیتے، دفن تھی ڳئے ٻچڑے، ٹر ڳئی ماء شام۔ ہائے ہائے، دفن تھی ڳئے ٻچڑے، ٹر ڳئی ماء شام۔ سادات دا قافلہ لٹا ہویا، جݙاں واپس وی ولدا ہئی، جݙاں او مقام توں آ گزرن جتھاں سیدزادیاں دی کٹھی قبر ہئی، ماء تاں چپ کر ڳئی ہے، دھیاں دی آواز آندی ہے، زینب، ایں جا تے آ کے ساݙا ہاں لہندا ویندا ہے۔ ساکوں بھراواں دے خون دی خوشبو پئی آندی ہے۔ جݙاں آ کے بھراواں دے خون دی خوشبو پئی آندی ہے، رو رو کے آہدن، اللہ دے ناں تے ݙسا، اے کیندی قبر ہے؟ آواز آندی ہے، آمدن خیر دی ہووے، تہاݙے اللہ راسی بھراواں دی قبر ہے۔ ہݨ سینہ پیارا نہ کرے، ماتم دا ویݨ تیݙے حوالے پیا کرینا۔ جݙاں ݙٹھے نے اللہ راسی بھراواں دی قبر ہے، اتھائیں لہہ پئین، رو رو کے آہدن، ہائے او ساݙے یتیم ویر، ہائے او ساݙے پردیسی ویر، ہائے او ماݙے اللہ راسی ویر۔ ہک مستور ٻیٹھی ہئی قبر دے اتے، جیندیاں ݙو دھیاں نال ٻیٹھیاں ہن، جلدی دے نال دھیاں کوں گھر دوڑایا۔ تاریخ کھڑا پڑھداں، جݙاں واپس ولی ہن، ایویں نہیں، ہتھاں دے اتے ہک ڳنڈھڑی چائی ودی ہن۔ اے ڳنڈھڑی چا کے قریب آئین، مستور دی آواز آندی ہے، اللہ دے ناں تے ݙسو، تہاݙے چوں مسلم دی بیوہ کیڑھی ہے؟ بی بی the آواز آندی ہے، میں آں۔ ایویں ڳنڈھڑی ودھائی ہے، رو رو کے آہدی ہے، جݙاں کسدے پئے ہن، میں دور کھڑ کے ݙیہدی کھڑی ہامی۔ ایویں چھوٹے چھوٹے ہتھ میݙے ہی ودھیندے ہن تے رو رو کے آہدے ہن، پھریں تاں یتیماں تے منتاں لاویں، ساݙی ماء تئیں ساݙے چولے پچاوے، پھریں تاں یتیماں تے منتاں۔ صدقے، صدقے، صدقے۔ مالک ہے قبول فرماون۔ نوکراں لکھ واری پڑھدا رہ ونڄاں، پھریں تاں یتیماں تے منتاں لاویں، ساݙی ماء تئیں ساݙے چولے پچاویں۔ آکھیں احد ہانی ݙوہیں چھوٹے ٻالے، پوے تاں سفید ہانی ہݨ ہن لالے۔ آکھیں احد ہانی ݙوہیں چھوٹے۔ صدقے تھی پواں، نوکراں چھڑیندا پیا، نیاز حسین اڳلا ویݨ، ممبر بھرا دے حوالے۔ نوکراں چاچا، نوکراں چاچا، لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ آکھیں احد ہانی ݙوہیں چھوٹے ٻالے، پوے تاں سفید ہانی ہݨ ہن لالے۔ قیامت توں وزنی جملہ پیش کرݨ لڳا۔ بی بی the آواز آندی ہے، توں جو موقع دی گواہ ہے، توں جو ݙیہدی رہ ڳئی ہیں، چولے تاں تیکوں آہدے رہ ڳئن۔ کوئی حارث دے نال ہی ڳالھیں کریندے ہن یا حارث دیاں منتاں کریندے ہن۔ ہݨ سینہ پیارا نہ کرے۔ تیکوں تاں حال ݙیندی ہاں۔ بی بی the آواز آندی ہے، جلدی ݙسا، میݙا ہاں لہندا ویندا ہے۔ اے رو رو کے آہدی ہے، میں ݙسیندی ہاں، او